بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب باب المستثنى لا ينال لنا من المنصوبات بإلا مستثنى يهون انجدي كلامه تام هنا مجب كونه واجب النصب من أسالفنا. طيب متصل بهن منقطع بهن تام هنا مجب كونه واجب النصب ليلا إذا تقارن دغمو كونه ليلون وإن كان الكلام قبلها كإلا بستفيت ያለው كلام كهونه تام كهم بفيت እንግዲህ አርፈውልናል مستثنى منه يتذكرበት. طيب مستثنى منه የመጣ ማለት ነው غير موجب كموجب ሌላ تام ነበር لكنه غير موجب بأن تقدمه نفي أو شبهه نفي ويشبه النفي قدمውን ይመስል እንግዲህ مستثنى منه መذከሩን ስናይ ታም ሆነ ሙጀብ ያልሆነው ደግሞ ነፊ ቀድሞታል ወይ ነፊን የሚመስል ነገር ወደፊት ያብራሩታል አው ሽብሁ የሚለውን جاز في المستثنى مستثنى ላይ ይበቃል አሉ متصلا أو منقطعا ይደለ እንግዲህ ምትጽፉት ይኖራል የኛን ንስሐ ያዘዝ በዛ ትንሽ በዛ የሚል ነው ስቀራ እየሰማችሁ ትጽፋላችሁ جاز في المستثنى مستثنى ላይ ይቻላል متصلا أو منقطعا متصلا كان أو منقطعا استثناء متصل بهن منقطع بهن متصلنا منفصل عرفنا لكهم بفيت منقطع من يبقى لجاز فاعل البدل بدل يتشالال أي بدل بعض عند البصريين عند المدرسة البصرية بصرية زند بدل البعد من كل تبلو إبدال يتشالال فيعرب أي المستثنى مالتنا مستثنى يتعرب على بإعراب ما قبله من رفع ونصب وجر عندما قبله على حسب المستثنى منه تكتلوا إيه مستثنى مبالو نجر بتبعية يتعرب عندها وجاز فيه النصب نصب هون إنه النصب ملون بتاعنا يصافه وجاز فيه من صفالن كسبه السلاي دغمو يتشالال قالوا النصب على الاستثناء باستثناء علي لننصبه من شلال استثناء كلامه تام هنا غير الموجب كون ولكن الارجح لكن انكسكلنا دغمو ولكن الارجح نلالن والارجح متن سلهونه على مقيرو سلميشال ولكن الارجح في المستثنى المتصل البدل مستثنى متصل كهنا بدل ارجح هنا سنو ميزاناوي ميهونه اي يجعل المستثنى بدلا من المستثنى منه مستثنى كمستثنى منه بدل يدرجال قدم اندالنو بدل البعد من الكل فيتبعه في اعرابه فيتبع المستثنى منه في اعرابه اي في اعراب المستثنى منه نحو قوله تعالى ما فعلوه إلا قليل منهم ببلاش به كلام غدي تامنا مستثنى منه تذكروا ግን ሙጀብ ነው ሙጀብ አይደለም መንፈይ غير المجب ስለዚህ ما فعلوه ولو أن كتبنا عليهم أن يقتلوا أنفسكم أو يخرجوا من دياركم ما فعلوه إلا قليل منهم قراءة كنينيا እንደዚህ ما فعلوه إلا قليل منهم برفع قليل إلا قليل سنل እንግዲህ الآية 66 من سورة النساء ነው ይላል بدلا من الواو في فعلوه እንግዲህ فعلوه سنل ይሄ ضمير الغائبين ይባላል لجمع الذكور ከሱ بدل ሆኖ ነው قليل يترفعوا بدلنته ደግሞ ባቡል በደል ወደ ፊት ተዋቢዕ ላይ ይመጣልናል بدل بعد من كل بدل بعد من كل ነው የሚባለው ይሄ وضمير ይሸረጣል ይላሉ ضمير አሁን አለ منهم የሚለው ወደ እነሱ ይመለሳል እዚህ ቀሊል የሚለው ላይ እንኳን
بايمتا قليل معمول ላይ ከመጣ ضميرو ያው እንዳለ ነው የሚደረገው እሱ ላይ بدل البعد من الكل لا يا شباب من شرط ነው ስለሚሉን نعم بدل البعد የሚባለው ነገር لابد ان يشتمل بالضمير الذي يرجع الى المبدل منه ወደ كل የሚመለስ ضمير ላይ احتمال ማድረግ አለበት ብለዋል አለ ያልን ነው ونحو ما رأيت القوم إلا زيدا ما رأيت القوم إلا زيدا አሁን ይሄ ኢትባዓን ብናረግም بالاستثناء ብናረግም ኢዕራቡ አንድ ነው ስናዓረብ ነው የሚለይ القوم ላለው በደል ብናረገውም ዘይደን ነስብ ነው የምናረገው واضح يا شباب مستثنى ብናረገው ምንድነው የሚሆነው ያው መንሱብ ነው ግን وجه النصبን እናቀያይራለን አሁን متصل ላይ ኢብዳሉ ነው አርጀሁ የተባለ ስለሆነ ኢላ ዘይድ ያለው القوم ካለው بدل البعد من الكل አርገና የነሰብ ነው ያሉ ነው وما مررت بالقوم الا زيد አሁን ኢላ ዘይድን የተጀረረው ለምንድነው ያልን ነው بالقوم لا قالوا بدل هنا ارجح نصب يچال وانما رجح الاتباع على النسب على وجه الاستثناء كذا متصل لاي اتباع ነው ارجح የተባለው ለምንድነው ቢባል للمشاكله ይሄ አንድ ሁሉንም ሙስተስና منه ስለሚመሳሰል ቀጥዕ ስለሌለበት ነው ማመሳሰሉ ማዕናም ስለማይቀይር ለዛ ተጃኑስ ሙሻከላ እንዲገኝልን ብለን ዋሉ طيب ስለዚህ እኛ ለልሙሻከላ ይላል የናንተ ለልሙሻረካ ይሆናል ማዕናው متقارب ነው ሌላ መስአላ ደግሞ ሲያስተምሩን واذا تعذر الابدال على اللفظ لمانع ዛሁን አለው ላይ ከላሙ ታም ሆኖ غير الموجب ሲሆን على اللفظ ابدال ካልተቻላሉ على اللفظ مستثنى منه مستثنى كمستثنى منه على اللفظ بدل مارق ካልተቻለ ያስቸገረ ጊዜ ማለት ነው تعذر ማለት لمانع የሚከለክል ነገር ስለተገኘ ابدل من المحل مستثنى كمستثنى منه محل ነው بدل የሚሆነው እንጂ በለፍዙ ላይ አንበድለውም አሉ مثال نحو ما جاءني من احد الا زيد تقولوا يا شباب ما جاءني بدي من قاعده تناغرنال وزيد في نفي وشبهه فجر نكره كما لباغ من مفر رفع الجر لا لذي لالو صاحب الخلاص አሁን እቺ ምን የምትባለው እንግዲህ በህጋቸው በጁምሁሮች ዘንዳ የምትጨመረው አንደኛ ነፊ ሲቀድም ነው መንፊ የሆነ ነገር ላይ ሌላ ደግሞ መድኹሏ ምን መሆን አለበት ብለዋል ነኪራ መሆን አለበት እንግዲህ ማጃአኒ من احدن احداه لفظ ካየን بمن الزائده ምን ተደርጓል ይያልን ተጀርሯል محل ካየን لجاء فاعل ስለዚህ ለፍዙ መጅሩር ነው محل ምንድነው ይያልን ነው رفع ነው طيب አሁን እዚህ ላይ ምናል ማጃአኒ من احد بلن الا زيد على المحل ابدال متعين ነው على لفظ احد ابدال አይቻልም አሉ برفع زيد على البدليه من محل احد من محل احد نعم ذا لا مجرور ስለሆነ زيدون እንረፍعዋለን ለምን ከተባለ ከአሐድ محل ላይ በደል አርገን አሐድ የጃአኒ ምንድነው ብለናል فاعل ስለሆነ محل رفع ስለሆነ وهو الرفع لانه فاعل የጃአ فاعل ስለሆነ محل رفع ነው ይሄ ዘይድ ያለውን መረፈዕ ብቻ ነው በመሐሉ በድለ መረፈዕ ብቻ ነው የሚቻለው ولا يجوز جره اي زيدين ነው زيدين الا زيدين አይቻልም حملا على اللفظ باحر لفظ لا حملا بذا لا ابدال ارغن ما جاءني من احد الا زيد አይቻልም لمن لان البدل في نيه تكرار العامل بدل عندهم عامل እንደተደጋገመ ነው የሚደረገው አሁን عامل የሚለው ማንን ነው من احد ላይ مبدل منه ላይ የገባው عامل زيد ላይ እንደገባ ነው የሚደረገው አሉ
فيلزم እንግዲህ من الابدال على محل احد ብናረግ ኑሮ ምን ይዝብናል زياده من في الاثبات ይሄን ዘከሩ الفاكي እንግዲህ ከኢላ በኋላ የሚዘከረው ነገር ማቀብለ ኢላን ይخلፋል ብለናል ነፍየን ወኢስባተን ወይ ደግሞ ኢጃበን ወሰልበን ስለዚህ ይሄ ኢላ ዘይድን ኢስባት ስለሆነ ኢላ ዘይድን ብንል እቺ ምን እንደተደጋገመች ስለምትሆን ምንን ላይ መጨመር ይዝረናል نعم في الاثبات وهي غير جائزة عند الجمهور عند إمام اللوسة يتشالل بلوال بلنا لكن جمهور زند زيادة من في الإثبات أي تشالم سلزه ودزا سلم يادرس على محل أحد بتشانو إبدال مادرق ميتشالو وكذا يلزم منه زيادتها في المعرفة وهو غير جائز أيضا الليلة قد من دالنا على اللفظ بالنارك مينن من لا يمጨመር ይዝብናል ማዕሪፋ ላይ የምትጨመረው ደግሞ ምን ላይ ነው ብለናል እኔ ኪራ ላይ ስለዚህ ይሄ ሁለት محذور ዘንድ ስለሚያደርስ ما جاءني من احد كتباله اتباع ويم ابدال على المحل متعين لتعذر الابدال على لفظ المستثنى منه وداهم وجبال تبالو سلاد والمراد بشبه النفي فيما تقدم قدموا لا انغدي بأن تقدمه نفينا وشبهه بلنا الزالا وشبهه بمالت يتفلقوا قالوا النهي نهينا مثال ولا يلتفت منكم أحد إلا امرأتك من قالوا نتناكب نسبنا ورفعنا من قالوا نسبنا من قالوا ولا يلتفت منكم أحد إلا امرأتك السنة ما في دامت قالوا إذا هن ولا يلتفت منكم أحد أو لا يلتفت فاعله أحد فلذا يلتفت أحد فلازم مستثنى منه تذكروا الكلام تامنه ويالنا إلا امرأتك إيه لا نهي سلا تقدم دقم مجاب يدلم إلا امرأتك تبالا بالرفع في قراءة أبي عمرو وابن كثير القراء انغدي ሁለት አመጡ እነሱ إلا امرأتك ብለው ቀርተዋል فامرأتك بدل من احد بدل بعد من كل እንግዲህ ላይ ባይሆን ወይ ታለ በሚር ይመልሳሉ ሻሪህ بدل البعد من الكل ነው እንግዲህ احد ዛህኛውን የሚጠቀሙት ከነፊ ما بعد ما يشبه النفي ስለሆነ تعميم ይጠቅማል ይላሉ ስለዚህ بدل البعد የሆነበት በዛ በኩል ነው እኛ احد የሚለውን ማንኛውም ማለት ነው ያሸበብ አሐድ ማለት አንድ ሰው ማለት አይደል ማንኛውም ሲባል ምን ሆነ عم ሆነ አልሆነ عم ሆነ ስለዚህ ይሄ ለምራአቱ بدل البعد من الكل ነው كل ያለ ያለው አሐዱን ነው والاستفهام استفهام ነው ደግሞ شبه النفي በማለት የተፈለገው نحو قوله تعالى ومن يقنط من رحمة ربه إلا الضالون يقدموا الآية 81 إلى من سورة هود ولا يلتفت منكم أحد نعم استفهام نحو ومن يقنط من رحمة ربه إلا الضالون الحجر 56 في قراءة الجميع إلا الضالين بلو يكرر يلم مالو إلا الضالون يعني جمع المذكر السالم علامة الرفع أو سلوات فالضالون بدل بعد من فاعل يقنط المستتر فيه ومن يقنط مالت مانو لمهن تسفى ميقرت مانال عمومنا إلا من يقنط من رحمة ربه إلا الضالون طيب فلذا القنوط من رحمة الله انقري من الذنوب الكبار طيب الأمن من مكر الله كذلك فلذا يقنط لا مستتر على كذا بدل من دنو يالون والضالون نعم بدل بعد من فاعل يقنط المستتر فيه طيب ماتش ضمير على لم لو يملس له بياله ولم يؤت معه الضال الله يلا متانو ولا مع ما قبله الا امراته كذا قدم لاي بقراءه الرفع بضمير يلا متت مكنايات قالوا لان قوه تعلق المستثنى بالمستثنى منه تغني عن الضمير مستثنى بمستثنى منه يمنطلطلو قوه حيلو
ضمير كمامطات ስለምታብቃቃ ነው የሚል ኢላ አመጡ فاندفع بزباهن አባባላችን ተገፈተረ አሉ ما قيل انه لا يصح اعراب ما ذكر بدلا ይሄንን الا امراتك الا الضالون بدل አርጎ معرب አይቻልም بدل البعد من الكل ذنل ضمير የለምና ይሄ አይቻልም ተብሎ የተባለው አባባል እሱ ተወገደልን لان بدل البعض لا بد فيه من ضمير ብለው ይሄንን بدل አልጎ معربون አይበቃም ያሉ ሰዎች አባባል በዚህኛ ባስቀመጥነው ይገፈተርና ይከላልናል አሉ ስለዚህ ሙስተስናው ታም ሆኖ غير الموجب ከሆነ ሙተሲልም ቢሆን غير المتصل منقطعም ቢሆን ምን ይቻላል نعم بدلም ይቻላል نسبም ይቻላል لكن في المتصل ارجح ምንድነው بدل ማድረጉ ለምን ቢባል مشاكلة سلالو والنسب في المستثنى المتصل عربي جيد ايه استثناء دقمو تام هنا غير المجاب هنا متصل كهنا قدي ابدالو ارجحنا وكان بنل نسب من دنو يالون فصحنا عربنيا تريت يالا طرو يهنا عربنيا نوال وقد قرئ به في السبع في قليل من قوله ما فعلوه إلا قليلا منهم الدنيا النوعات ولو أننا كتبنا عليهم أن اقتلوا أنفسكم أو اخرجوا من دياركم ما فعلوه إلا إن كرام من دنا بلنا برفعنا جن في السبع بمن تقرطوا ليالنا إلا قليلا منهم فلذا عربي فصحنا أنت جيدنا وعلو طيب وفي امرأتك من قوله تعالى ولا يلتفت منكم أحد إلا امرأتك يعني قراءتين እንደዚህ ነው ብለናል إلا قليلا لا በነሱ አይደለም ያቀሩን ግን فصيح ተቀርቶበታል من السبع አሉ እዚህኛውም ላይ إلا امرأتك ተቀርቷል وقيل بالنسب استثناء من أهلك لا من أحد ይቻላል በሌላ አባባል ولا يلتفت منكم أحد تبلو إلا امرأتك يتنصبوا كما استثناء توطنوا نعم فأسري بأهلك نملوا يوم نملوا يوم سلذي فأسري بأهلك تالو أهلك لو استثناء هنونو إلا امرأتك يتبالوا أمي يبتبالا أبابالا الله الزاليك هنا يجب فأسري بأهلك كهنا واجب النسبنا مجمّر لا يصلفنا الزالي فأسري بأهلك تهونه يا شباب كلامه من دنهم يهون تأممنا مجببنا الزالي لا يجوز إلا النص واجب سلزة عندان رجو إلا امرأتك يتنصبوا كأحد سايهون استثناء من أهلك كالون ويالوالو وقيل بالنصب امرأتك استثناء نميتشالا من أهلك انقدي حالم مارغن هو استثناء بلا لا من أحد يالوال واستشكل بايهون يا بابال من أهلك تعالوا نو استثناء يالو بابال عد مشكلا أتشجاري نو بلو قطروتال بأن ذلك من أهلك قالوا استثناء ما وطات إلا امرأتك يالو من أهلك نو استثناء ملو بابال يمنع من الإسراء بها وقد أسري بها قدي إلا امرأتك مالت مستهن السيزات تهدناو ማለት አይደለም የሆነው استثناء እሷ ደግሞ في الواقع ምን ሆናለች አሉ نعم ይዳል ስለዚህ فاسري باهلك الا امراتك ከሆነ እዛ ባዕነን ስለሚያስቸግር ከአሐድ ነው ولا يلتفت منكم احد ተባለ እሷ ምን አለች خالفت فكانت من الباقين الغابرين ስለዚህ على كل الاحوال ضرب الله مثلا للذين من دون يا شباب آخر التحريم ضرب الله مثلا للذين كفروا امرأة نوح وامرأة لوط كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخل النار مع الداخلين طيب እንደዚህም ተብሏል ይሄ እንደ አይነት ተሽካል አለው ብለው አስቀመጡ ስለዚህ ሙስተስናው ታም ሆኖ غير المجاب ሆኖ متصل ከሆነ አሁን ያልነውን አሳለ
طيب አሁን እንዳለው ሆኖ ሙስተስናው ታም ሆኖ غير الموجب ሆኖ منقطع ከሆነሳ وإن كان الاستثناء منقطعا فالحجازيون يوجبون النصب على الاستثناء بدي ما استثنت إلا مع تمام ينتصب وبعد نفي أو كنفي انتخب اتباع ما اتصل وانصب من قطع يلال ذلك هنا منقطع نصب وجبان وعن تميم فيه إبدال وقع تميم وجزن منقطع لا إبدال بايهون مشرطوت شرط አላቸው እሱን ሊያመጡ ነው ሒጃዚዮች አጀበው كلام تام ሆኖ غير الموجب ከሆነ استثناء منقطع ከሆነ مستثنى من جنس المستثنى منه ካልሆነ يتعين ምንድነው የሚሉት النصب على الاستثناء نحو ما فيها أحد إلا حمارا نعم ما فيها أحد إلا حمارا وعليه قراءة السبعة على النصب ما لهم به من علم إلا اتباع الظن ما لهم به من علم إلا اتباع الظن الآية 57 بعد 100 من سورة النساء قد في قصة مع أنه عيسى عليه السلام علم الناظن عند عدله إيه ظن مبالو ليس جنسا من العلم سلزه ما لهم به من علم تنقدي ما نافيانات ليس لهم به بعيسى من علم مالت علم نو مبتدا مؤخر نو علم هذا اللي يهونه مرفوع نو علم يلاچوم لهم ملو جار مجرور وخبر مقدم إلا اتباع الظن من دنو يالنا واجب النصب على الاستثناء بنصب اتباع النصب نالو وتميم يرجحونه ومنقطع لا يراسو نصب من دنو የሚያደርጉት አሉ ارجح ነው ይላሉ እንጂ اي النصب حيث أمكن تسلط العامل على المستثنى لببل يساچوم የተሚሚዮችም ነስቡን አራጅህ የሚያደርጉት ምንድነው ይሄ ሙስተስና ላይ ዓሚል የሆነው ሙስተስና ምንሁን የሰራው ለሙስተስናው ዓሚል ብናረገው ተሰልጥ ማድረጉ የሚቻል ከሆነ ነስቡ አርጅህ ነው ይላል ተሰልጥ ልናረገው ብንል የማይሰለጥ ከሆነ እሳ ሂጃቡ ጋር ሂጃዚዮች ጋር ምን ያደርጋል ይስማማል ويجيزون الاتباع للمستثنى منه في اعرابه هنا النول نحو ما قام القوم إلا حمارا بالنصب أرجحوا هنا عند التميم عند الحجازيين اسم بلنا واجبنا وإلا حمار بالرفع كنايتم إيه قام يهلو بما لا يسلط يشلال يا شباب بحمار لا يسلط سلم يشيل من جنس المستثنى منهم كان بايهون سلازل يسلط كشاله نصب أرجح انجي واجب بايهون ونحو ما رأيت القوم إلا حمارا بالنصب لا غيره من مالتاچو ነው مالتاچو يا شباب ما رأيت القوم إلا حمارا زلاي ابدالهم بنصب ብቻ ነው የሚቀራው النصب على الاستثناء በምንድነው የሚቀራው ማለታቸው በነስብ ነው ምክንያቱም መትቡዑ ምን ስለሆነ ነው መንስብ ስለሆነ እንጂ باستثناء ብቻ ነስብን ነው የሚያበቁት ማለት እንዳንረዳ طيب وما مررت بأحد إلا حمارا بالنصب وإلا حمار بالجر عند من عند تميم ويقرؤون إلا اتباع الظن بالرفع ما لهم به من علم من بلو لكارثنا إلا اتباع الظن طيب على أنه بدل من العلم باعتبار المحل قدم من بياله علم موقعه من دنو لنا مبتدا مؤخر هنا من دنو لنا مرفوع نو ما لهم به من علم كما متبالو يا شباب للسرا زندا እንግዲህ شرط አለ ታልፋለይ የሚያስታውስ ያስታውሳል የማያስታውስ ወረቀት አገላብጦ እዛ ቦታ ያያል على كل الاحوال ይሄ ምን علم የሚለው مبتدا مؤخر ነው لهم خبر مقدم ነው
ስለዚህ አሁን በሚን ቅድም እንዳልነው እዛ ሚን አሐድን ነው ኢላ ዘይዱን ነኪራ ላይ ተጨምራ ነው ከነፊ በኋላ እና መሐሉ መርፉዕ ስለሆነ በመሐሉ አስከትለው ኢለትባዑ ይላሉ باعتبار المحل بدل بعد እንግዲህ ዞን ከማን ከፊል ሊያደርጉት ነው ከዕልም ዕልምና ዞን አንድ ነው አንድ አይደለም ለምን አሉ ተንዚለን لما ليس من الجنس منزله الجنس ይሄ አስቸጋሪ ነው አይደል ጅንስ ያልሆነ ነገር እንዴት ብሎ ጅንስ ይደር ተንዚለን ማለት ለማስፈር ማለት ነው لما ليس من الجنس جنس ያላደለው ነገር من الجنس منزله الجنس الجنس جنس ያላደለ ነገር بمنزله الجنس አርገው الاتباع ብለው ሊቀሩ ነው ሳቸው طيب المهم እንደዛ አይነት አካድ ቁርአን አይቀራም ተብሏል ولا يجوز ان يقرأ بالجر بالخفض ይሆናል على الابدال من علم ያለው مجرور ስለሆነ لفظ بمن الزائده بس አስከተለን ግን ልናረጋ አንችልም እዛ ላይ ቅድም እንዳልነው ማለት ነው بدل بعد طيب باعتبار اللفظ لما تقدم قريبا قدم سلاسالف من لا يمين المጨመር ይዛል ብለዋል ቅድም ኢስባት ላይ ምንን እንደማስገባት ነው ኢለትባዒ ካል ይሄ በደለ ያለ ንየ ተክራር العامل ስለሆነ እቺ ዒልም ላይ የገባችው ሚል ኢትባዕ ላይ ስለምትገባ ቅድም ያልነው ማሁንም ይመጣል ኢትባዕ ወደ ظن ወደ ማዕሪፋ ስለተጠጋ ማዕሪፋ ነው ማዕሪፋ ላይ ምንም ማስገባት ስለሚል واما اذا لم يمكن تسلط العامل على المستثنى ካልተመቻሉ مستثنى منه ላይ የሰራው عامل በمستثنى ላይ ሊሰለጥ የማይመች ከሆነ نحو ما زاد هذا المال الا النقص لببلو ما زاد هذا المال منال الا النقص ይሄ ገንዘብ አልጨመረ الا النقص መግደልን እንጂ አል ይሄን አሁን ዛደን ምን አይባልም አሉ اذ لا يقال زاد النقص ተጽፋላችሁ ይሄንንም የኛን ንስخ ያዝ ومثله ما نفع زيد الا ضرا اذ لا يقال نفع الضر አይባልምና አሉ فالنصب واجب عند الجميع عامل مستثنى منه لا يسروا عامل بنسلطው مستثنى ላይ ሊሰራ የማይችል ከሆነ استثناء منقطع ላይ عند الحجازيين وعند التميميين نصب ምንድነው ያሉ ነው واجب ይሆናል ይስማማሉ በዝ በማለት ያስቀምጣሉ طيب نعم ما زاد هذا المال إلا ما نقص يمان نسخانه هنا لا أنت نو من بيهورم تقر يونه ما متونه من دنو موصل حرفي موصل حرفي تهون عليه كذا بحالا وديت يزور المصدر كما بحالا يمتاو من دنو ميهونه إلا النقص ميهونه يونه إلا ما نقص ينيا የሌላው ንስኻ ምን ይላል የኛማ ተስተካክሎ ነው እንጂ ምንድነው የሚለው የናንተ ቀብለል ኢላ መቅሶ እኮ ሚም አድርጎ ምን አለ አል መቀስ ነው እሱ የሚሆነው መቀስ ማለት ደግሞ የሆድ በሽታ ማለት ነው ሌላ ነው እሱ መቀስ ማለት ያደረገው ዝሆድ ይሄን እንደ መቅረጭት የሚቆርጥ በእሱ ኢላ ማነቀስ ማለቱ ይሆናል ኢላ መቅስ ኢላ النقص ነው የአብዛኛው ንስኻ ምንድነው እናንተ የሚለው ኢላ النقص ነው ስለዚህ ኢላ ማነቀሰም ቢባል ምንድነው የሚሆነው ይያልን ነው ማ መስደርያ ሆነ አሁን እንዳልነው ይሄ አንቀሶ ያለው በረፍ አይነበብም የሚነበበው ምንድነው ይያልን ነው عند الجميع بنصب ነው والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه